السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، السلام علیکم۔ دوستو، تہاݙے کوں گزارش ہے کہ اگر اساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں برائے مہربانی اساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ وچ اپݨی رائے ضرور ݙیوے۔ اساں تہاکوں ملینے پئے سے ملک وقاص نال، جیڑھا ٻہوں ذہین ٻچہ ہے۔ تے انہیں دی ذہانت دے بارے وی ڄاݨدے سے تے ذہانت انہیں دی ݙکھینے وی ہیسے جو کیا کجھ کیتی کھڑن تے اتھاں کیویں کمرے چھوٹے چھوٹے بݨائی کھڑن۔ تے تہاکوں کمرے وی انہیں دے ݙکھلیسوں، انہیں دی کارکردگی ݙکھیسوں۔ تے تہاݙے اڳوں مہربانی ولا ولا گزارش کریندے پئے سے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ ضرور کیتا کرو یار۔ کمنٹ وچ سب پتہ لڳ ویندے کہ کیڑھا بندہ اساݙے نال دلچسپی رکھیندے، اساں کیڑھا بندہ سپورٹ کریندے۔ مہربانی۔ او ہݨ وقاص صاحب نال ملینے سے۔ السلام علیکم سئیں وقاص صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ سئیں، کیا حال ہے؟ اے کیا بݨائی کھڑے وے؟ بلڈنگاں بݨیندے سے، بلڈر بݨدے سے، کوئی شے لکھاوݨی ہوئی یا اچھا، اے چھوٹے چھوٹے کمرے بݨائی کھڑے وے۔ اچھا سئیں، اے تہاکوں سئیں کمرے وی ݙکھلینے سے۔ اے او تہاکوں کمرے ݙکھیندے جو کیڑھے طریقے دے بݨائی کھڑے۔ اے خصوصاً انہیں دا جیڑھا پیو ہے، او کھڑے وے سعودی عرب دے وچ، اوندا ناں ہے اعجاز احمد۔ تے ایندا چاچا ہے سعودی اچ، انہیں کولے ویڈیو پہنچسے، ضرور پہنچسے، انشاءاللہ ضرور پہنچسے، یوٹیوب دے اتے سٹیسوں، ضرور پہنچسے۔ تے اساں او تہاکوں انہیں دی بلڈنگ ݙکھلینے سے جو کیڑھے طریقے نال بݨائی کھڑے۔ اے سئیں اساں پہلے پہلے اساں اے گاݙی کنوں گھن تے آئے سے، جیپ ہے وݙی۔ اے ݙیکھ گھنو کیڑھے طریقے دی بݨائی ہوئی ہے، تہاکوں تاں محسوس تھیندا پیا ہوسے انشاءاللہ کہ اے ٻہوں وݙی جیپ ہے۔ جیڑھی اساں کیمرہ نال کیتی ٻیٹھے سے تے تہاکوں وݙی لڳدی پئی ہے، مگر ہے چھوٹی جی۔ تے اے سئیں ملک وقاص بݨیسی۔ اے سئیں اعجاز صاحب، ذوالفقار احمد صاحب، تہاݙے کنے خصوصی ویڈیو پڄسے۔ لائک کریسو، کمنٹ کریسو سئیں تساں وی۔ تے اے سئیں ہݨ تہاکوں انہیں دے کمرے دے طرف گھندے ہوئے ݙیکھو، اے دلچسپی ماشاءاللہ پاکستان نال ہی دلچسپی رکھن۔ ݙیکھو کیڑھے طریقے نال بݨائی ہوئی ہے، جھنڈے سارے پاکستانی لاتے ہوئے ہن۔ اے ݙیکھو سئیں ماشاءاللہ، اے ݙیکھو خوبصورت نظارے بݨائے ہن۔ اے ݙیکھو سئیں، اے اتے جیڑھی چھت ہوندی اتلی، اے اتے بݨائی ہوئی ہے۔ اے سئیں ولا اے ݙیکھو، اے کمرے چھوٹے چھوٹے بݨائے ہوئے ہن سگریٹ دے ڈبیاں دے نال۔ اے ولا تلے تہاکوں ہک کمرہ ݙکھلیسوں جیڑھا نا، اتھاں تساں کیا محسوس کریندے وے ݙسیسو، ساکوں کمنٹ دے ضرور محسوس ݙسیسو کہ کیڑھے قسم دا کمرہ بݨائس، کیویں بݨائس۔ اے او کمرے دے طرف گھن تے ویندے پئے سے۔ اے کمرہ وے سئیں۔ ہیں کمرے دے بارے تساں لازمی کمنٹ کریسو، ݙسیسو ساکوں کہ اے کیویں بݨائس۔ اے ݙیکھ گھنو کمرہ وے نہ تاں اے تہاکوں پچھوں تے میں کیمرہ کریندا پیاں۔ اے ݙیکھ گھنو، اے اتھاں ہی کرے ݙیکھو۔ اے ہݨ تہاکوں پرے کنوں ہݨ اے نال گھن تے ویندا پیاں میں۔ اے بالکل نال گھن ڳیا۔ اے ݙیکھ گھنو۔ اے کرسیاں وی پئین وے، LCD وی پئی ہے وے۔ ݙیکھو باقی بندے ٻہݨ دی دیر ہے۔ تے نال ہݨ تہاکوں کمرے دے ٻاہر گھدی ویندوں۔ اے گاݙیاں ہی کھڑن وے۔ اگرچہ کوئی مہمان آ ویندن، کار اپݨی تے گھن ویندن، انہیں کوں ٹرا پھرا وی آندن۔ اگر کتھائیں رستے اچ انہیں دی کوئی گاݙی خراب تھی ویندے تاں خود اپݨی گاݙی کار گھن ویندن تے آندے انہیں کوں گھن آندن۔ اے ݙیکھ گھنو، اے ٹرالی وی کھڑی ہوئی ہے، اتے لکھیا کھڑے محمد وقاص۔ ایسی کوئی وݙی ٹرالی ہوئے، ݙیکھو نہ تاں آکھو۔ کتھائیں بھرا شرا سٹواوݨا ہووے تاں ضرور فون کریسو۔ ٹھیک ہے نا سئیں، رابطہ کریسو ساݙے نال انشاءاللہ۔ اے تہاکوں ولا اوہو ہک دفعہ کمرہ ݙکھلیندوں چا۔ اے سئیں چھوٹی جی جاہ بݨائی کھڑے، دکان ہے، ہݨ سارا کجھ تہاکوں وچ نظر آوسے وے۔ آؤ سئیں وقاص صاحب، تساں ونڄو تاں کر گاݙی دے نال ٻہو سئیں، تہاݙی ویڈیو وی نال بݨے۔ اے سئیں، اے وقاص احمد، اے ہن وے سئیں۔ ماشاءاللہ، ݙیکھو انہیں دا ذہن وی ݙیکھو کیڑھے طریقے دا بݨائے سی۔ ݙیکھو پاکستان نال محبت کریندن تے تساں ایویں محبت دے نال مہربانی کر تے لائک کریسو، کمنٹ ضرور کریسو۔ اگر نویں ہیوے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ یار ہک سبسکرائب نال تہاݙی سپورٹ بس تھی ویسے، ٻیا کیا ہے۔ سبسکرائب کریں اور بیل دبائیں۔